سردار امام رفا حسن و چاوی گوزل نای صد دیده داری گرم گرشماس بله دیاری دل شاش بجش سرقدرا سردار آقای حسن و چاوی گوزل نای صد دیده داری گرم گرشماس دیاری حسن حسین سرقدرا که خوشم داد زمان سر بمندی دوستان دیده داری گرم گرشماس بله دیاری خالد سعید شکی و خوابش براهینه جسد را چاوی گزانا سر بره گمندی سر بره گیره در یامن گرسماس بله دیاری خالد حکیم حکیم قاسم جسد را که خوش را با ما گازانا سر بره گمندی همه دعوتی ها سر بره گیره در خالد حکیم قاسم گرم بنامی سر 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 جامه. Plakalar ne zaman ölçüsü araba 34 AÖB 416 Xudanı seyarı ne zaman 06 Adana Yüksek Hava 655 ne zaman ölçüsü araba Beni yarıya Khali Hasan Şeneri Vahsa Kadra که قشابر با دستاوا و سر بره گامندی دوستان بره گیره بره گامند گرسماس بله گاریا برای چهار میوانش رومزش سقط را اردشا خالی حسن میوانش نرواز سر بره گیره بره گامند گرسماس گل میوانا او خواهد عربه عربه دوام ملکه یعنی عربه اتوبات عربه پاک کری سر جاده عربه قبل دراجان کبچک شقلی دی عربه ضرر بده خواهد وان عربه برم شنسان عربه خواه. بله دیسا دیاریا محمود شاماغلوش جزیره بوتن سقدره میبرش زاخو کابدینه و چاقیم گزاوایی گلم خلاجه دیسا اغور شاماغلو سقدره هر دو چاقیم باجانه خواه ادریس دیسا دیاریا اغور شاماغلو سقدره هر دو چاقیم باجانه خواه مهمت خیر بین سسره. دیاریا اغور شمال و چیزی نخود سخت را سر بره گمند چامین گسامای سر بره گیره در گرم گلشواس دیاریا جوی چامین یا اصلوز آلمانیا. بله دیاریا مامی ساما جمی سخت را سلامدیا مامی سلیم و بمانش درو نزی سر بره گیره در گرم گلشواس. آه bildir vay. حسین محمد سقط سقط یا برای علی و چامی بگوسامای سیسا بنگیره برای گرم کنه بگل اکسپاس. ها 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 بله گریا دایگا زاوا دایگا خونم سقط رام میوانه جدور نزدیک همه دعوتی ها سیسا بنگیره در هر بشی دایگا زاوا ساجاری سرغره شما. Elo elo îro Sime reşo Xuşîrîno Elo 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 îro Sime reşo Xuşîrîno. بله دیاری آقا محمد سیاوش کنده نروه جسا قدره چاوه بگوز آقای خیرات محمد آوتی ها صادره گیره داری آبه بلکساس. شیخ حسن دامد یا برای نصرت ماشاءالله. حسن حسن بلولا والله حسن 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 برودينو بالله حسن ولا بمولا بلولا ورنا ونجانا خلتي شيطان برولا شيقاج مدبانا. بله دیاری برای مجید مجید میرزا و چهار سقدرا سرگامدیا برای نصرت و چاوی مگوزاوای دوستان منو در هر بجی برای مجید خیر بگل اکسپاس. آمین آمین. جلدين حسن لولا وطن جبارة جلدين دوي مكرونا وطن جبارة هجر وزن شوم لولا وطن من جارة هجر وزن شكرا دبنا يارة واي واي. حسن شما دایکا حسن شما. بله دیاریا برای حقا سقط را سردومنیا برای نصرت و شامل بگو زامای صد کی نبرگه برای دلسوا دیاریا برای اینان. جه سقط را سردومنیا برای نصرت. صد کی نبرگه برای دلسوا دیاریا برای کرم کرم آزیک سقط را. سردومنیا دوست خوان نصرت و شامل بگو زامای صد کی ندار هر کرم آزیک گلم خلد یا سرا. همو دعوت یا شامل بگو زامای سردومنیا ما بیست حدید. صد من گیره داره هر بشی. زمان زمان برای ادریس خیر بگل اسماس. بله یاریا ایران فرقی سقط باخراتنا خالد داود داود خدر و جمعه چاوی دوستان من گیره داری گلم خیرات ایران فرقی ساسقاو سانرد شما. سرگاوی با می‌خوام سرحدینو دست مراوی چاوی بگو زامای صبر گیره داری به کریسمس. یاریا شورش عرب آدانا شساقات را. سرگاوی با می‌خوام سرحدینو چاوی بگو زاما صبر گیره داری به کریسمس. یاریا برای شرافتی شرافتی چتین شرفان اروا شساقات را. سرگاوی با سرحدینو چاوی بگو زامای دوستان بنگیره در هر بشه برای شرافتی خیر بگل اکسپاس. بله دیاریا برای حقان جسا قدر آخراتنا خالد داود داود خدر چاوی بگو زامای سان بنگیره در گرم خیرات بگل اکسپاس. چی گبره گبره بره شونه های دادمانه دادمانه. چی گبره گبره بره شونه شیرین شنگره بجانه. دستان بر سر کرده شونه های دادمانه دادمانه. دستان بر سر کرده شونه شیرین شنگره بجانه. مثل عدینو چاوای میوانا صبر گیره داری گرم کنه دگلش باز زالای زالا. بله دیسا برای فرهاد فرابو باش میوان سلوپیا شزاقا در سرگومندیا خانه خسن عدینو چاوی بگو زالا. دوستان گیره در هر بشه میوان سلوپیا برای فرهاد اولاش دوست زالا. سر و بره گامنده خیراتنا همو دواتیا گندی و جیرانا چاوی مگوزاما دوستان بره گیره در هر بیجی خالی عبدی عبدی جانا خیر میگل اکسپاس. بله دیاریا صبح چاپی جزاقت را خیراتنا خالی داود داود خدرو چماتاوی سان بره گیره در گیره خیرات اکسپاس. شرافتی جدید خیراتنا فکرت باید فکرت باشخانو خاطر حضور بناوی و چالای میوانا میوانش دور و نزی سیسان بنگیره در هر بشی برای شرافتی جدید گنده نرما. هیله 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 من رومیه هیله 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 عجمیه هیله هیله هیله. Emin Turizm ji ser qadra Dîgo Medya Yılmaz û mêvanê ji dûr û nêzîk hemî mêvana. Dosta min e giredarî mamê zava Emin Turizm xêr bê gelek spas. Rêz û silav ji bo wenegerên delal destxweşê kamîrayê Yaşar Video Prodüksiyon birayê Ernî Bal gelek xêr hatî ser sera. Belê diyariya bavê Wûkê bavê Ramazan ji gundê Nêrwa ji Zeqadra xêr hatina Fikret Kaya Fikret Başxan û civata wî sed min giredarî gelek gelek spas. Dîsa diyariya bavê Wûkê bavê Ramazan ji Zeqadra Sergovendiya bira İdris û bavê Selhadîno hevî dawetiya sed min giredarî gelek xêr hatî gelek spas. Dayka خونامه و که خوشاوه دوستان من گیره داری گرم خیرات یه سرا سر اردشامه. بله دیاریا هاکان آقسا قدر سرگمندیا برای ادریس و میمانش دور نزی صد من گیره داری گرم خیرات یه گرم سپاس. بله دیاریا برای سرباز سرباز شنگیا شسا قدر اردشامه برای نجمدین دستخوش چای خدمتکار شاهی دوستان من گیره داری گرم خیرات یه گرم سپاس. بله دیاریا محمد زیاد شنیر واسه قدر سرگمندیا برای ادریس میمانش دور نزی صد من گیره داری گرم خیرات یه گرم سپاس. بله دیاریا محمد قیومجو شسا قدر سرگمندیا همینگه خوان ادریس و چاویم گزاما صد من گیره داری گرم گرم سپاس. دوستان من گیره داره هر بشه سامای بالا ساما سرگمندیا برای ادریس گلم خیرات یا سلام. بله دیاریا خوشبا به هیچ قدرا سرگمندیا برای خواه ادریس سال من گیره داره گلم خیرات یا گلم سپاس. بله دیاریا برای آقیف شسا قدرا سرگمندیا برای ادریس و میوانش دور نزی صد من گیره داری گرم خیرات یا گلم سپاس. بله دیاریا هجار برای بدل و پایده میوانش باجار جلمرگه شسا قدر سرگمندیا برای ادریس و شامل گزاوای سه صد من گیره در هر کشی بدل و پایده گرم خیرات یا سرا. بله güzel, بله güzel, rası meyva belge güzel. Men keriyel barbayı rası meyva belge güzel. Aydın. Şesa kadar serdemen yaprağı İdriso. Beratın Ahmet Avat Yol Çamı Müdür Zaman. Sesa bile gireleri Mami Zaman Isan Aydın. Elaklar Aydın Sasaran Sarçama. Berigarya Kuşka Zaman Beyaz Kadra. Çamı Müdür Zaman Kıratına Ahmet Avat Ya. Sabırın gireleri yaparım dediler Sivas. Yarya Muhtar Heja Muhtar Mirza Şesa Kadra Sergalan Yavra İdriso Kemal Şadaka Hunabi Sabırın gireleri yaparım dediler Sivas. Stran diyarı ve her dü çavê premiye dalan yüksel bajarı Almanya. Ho ho rim birin harim birin ben ana dilimin birin rim birin harim birin şerina dilimin birin rim birin harim birin ben ana dilimin birin rim birin harim birin şerina dilimin birin. Yarya Khale Lezgi Lezgi Reise Şinerwa Şesa Kadra Çamı Müdür Zaman Kıratına Ahmet Avat Ya. Sabırın gireleri Khale Lezgi Reise Kıratına Sasaran Sarçama. Yarya Khale Davud Davud Feder Şesa Kadra Mevane İştahot Babadine Hati Mevane İştahot که باشد اگه خدا بی سیسان گیره داری دسته خالد داود داود خضر ما چیت کم گلم کرد سر آسان شما بله دیاریا همان زمان سربست لقمان شسیدیا سرقدر سرجمان یا امین چوریشمو شام بگوزامای سان من گیره داری گفت گرساس. دیسا دیاریا خالد داود داود خضر سقدرا سرخنه کمد خیرات رحمد آواتیا چپاقیا دنیای پیرور سرسا بنا گیره داری دسته ما چیکیم گرم کنم جسا سرا. مشتاق حسكت بدل وقوة مشتاق باور كر بصوز وبينا مشتاق حسكت بدل وقوة مشتاق باور كر بصوز وبينا من bir yaktaki şansın uzanmaz ezelin darı, ezelin darı. Min bir yaktaki şansın uzanmaz ezelin darı, ezelin darı. بله دیسا دیاریا خالد داود داود خضر سقدرا خیراتنا میمانش گنده نیروا 1-1 خیراتنا حمد آواتیا سرسا بنا گیره داری گرم کنم گرساس. بله دیاریا برا حکیم سقدرا سرگمدیا امین توریزم سان بنا گیره داری گرم گرساس. بله دیاریا İdris'e Mame Zama Şesa kadra سرگمدیا بسمان خواه امین توریزم سان بنا گیره داری گرم گرساس. Güvenlir güzel, dal başı. قدرا برای شاهید جزاکو مدینه و جمعتاوی سه منه گره دارن خاله داود داود خدر. بله جاریا برای عرفات جزا قدرا سرگمد یا برای امیر چابم گوزاوار سام برای گره دارن یا برسماس. بله جاریا برای چکی جاریا برای قدری سقط را سرگمد یا برای امینه و که باشیاوا سام برای گره دارن یا برسماس. سر بره گمنده چامی بگو سالاهی سال بره گریه داری گره بگیر اسماس. بله گریه ملی چوسان چه زغاد را بسمانه قائلی توریزی سال بره گریه داری گره بگیر اسماس. Belinde udina haçlaran günde Makina dilo spindaran günde Belinde udina haçlaran günde Makina dilo hamlinde belinde Belinde udina mecnada belinde Makina dilo hamlinde belinde Belinde udina haçlaran günde Makina dilo. بله دیسان دیاریا مراد خوجا جسا قدرا همه دعوت یا میمانه اشتار نزی چاند بگوزان آسان بره گیره داریا بگرساس یاریا محمد حسین محمد قدرا سرگمندیا گوشگاه هامیه جو میمانه اشتار نزی دوستان بره گیره داریا بگرساس یاریا خاله کرم کرم نعمت جسا قدرا سرگمندیا گوشگاه هامیه جو میمانه اشتار نزی صد گیره داری گردن گیره باز یاریا خاله داوود داوود خضر جسا قدرام سرگمانیا خوشگاه همیه جو دست بالا. Rêz û silav ji bo diyariya Cindî Konfeksiyon ji ser qadra ser binê govendê çavê bi guzava xêratina mêvana. Sed binê girêdarî Cindî Konfeksiyon ji xêr bê ser sira. Dîsa rêz û silav ji bo diyariya Cindî Konfeksiyon ji ser qadra çavê bi guzava mêvanê ji dora nêzîk. Sed binê girêdarî gera pir e gelek spas. Dîsa rêz û silav ji bo Cindî Konfeksiyon ji ser qadra hemû dawetiya mêvanê ji dora nêzîk hemû dawetiya. Sed binê girêdarî gera pir e gelek spas. Here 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 here. Rêz û silav ji bo diyariya Moçarê hêja Moçar Mîrza ji ser qadra xwişka hamiyetê û sergovendiya wê xêratina hemû dawetiya mêvanê ji dora nêzîk. 300 binê girêdar bijî Moçarê delal. Ha ha. Rêz û silav ji bo zavayê zava bira İdris ji ser qadra sergovendiya xwişka hamiyet û çavê bi guzavayî. Dîsa diyariya zavayê zava bira İdris ji ser qadra hemû dawetiya û çavê bi guzavayî. Sed binê girêdarî gera pir gelek spas. Rêz û silav ji bo diyariya zavayê zava İdris ji ser qadra her du çavên Mehmet Kuyumcu biray Uğur çavê bi guzavayî. Sed binê girêdarî gera pir gelek spas. Oh Xalid o ezda ledim.